يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ اس مسجد کو ہماری طرف سے قبول فرما. یا اللہ اس کی ہم نے سنگ بنیاد رکھی، آج لینٹر تک پہنچ گئے. یا میرے مالک تو قبول فرما. یا میرے مولا جس ساتھی نے حصہ ملایا تو ان کا حصہ قبول فرما. یا اللہ میرے بہت دل کے قریب ساتھی، میرے دوست، میرے بڑے بھائی یونس صاحب، مخدوم یونس صاحب بیمار ہیں. اللہ انہوں نے بہت بڑا حصہ ملایا اس پلاٹ کے اندر، مسجد کے اندر. اللہ تو قبول فرما. اللہ ہم سب کی طرف سے قبول فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.